عبادت زياده ٽائيم نئیں پڙھساں، بس جتنا ٽائيم پڙھاں تساں نے تعاون کرنا ہے۔ اللہ تم سلامت رکھے۔ رباعی پیا پڑھدا۔ مولا علی کو موالی سلام کرتے ہیں۔ جڑے علی دے منن والے بیٹھے ہو، نیاز حسین، توجہ۔ مولا علی کو موالی سلام کرتے ہیں، بن کے فرشتے سوالی سلام کرتے ہیں۔ بسم اللہ۔ بن کے فرشتے سوالی سلام کرتے ہیں، جو علی کا ذکر نہیں کرتا، وہ نہ کرے، میرے مولا کو صرف حلالی سلام کرتے ہیں۔ بسم الله۔ هڪ رباعي سنڌي زبان جي دل جي چئي ٻڌائين. پڌرا ٿيا سڀ منافق ميدان غدير تي، پڌرا ٿيا سڀ منافق ميدان غدير تي، پورو ٿيو آ دين رحمان غدير تي۔ واه واه۔ بسم الله۔ توجه نياز حسين۔ پورو ٿيو آ دين رحمان غدير تي، اسان جو هٿ ان جي دامن ۾ آ قاسمي، جنهن جي ولايت جا اعلان ٿيا غدير تي۔ ملي ڪري نعره حيدري، بآواز بلند صلوات۔ هي وڏا ڪريم ان، وڏا سخي ان، هنن جي دروازي تي جيڪو نيت خلوص سان آيو آ، خالي هٿ واپس ناهي ويو۔ ها، بسم الله۔ مان خطبو به ڇڏي ڏنو، بس دعائون تان ذهن ۾ رکو۔ مولا حسين تان جو اچڻ پنهنجي پاڪ دربار ۾ قبول فرمائي۔ وڏا سخي ان، وڏا ڪريم ان، هنن جي دروازي تون ڪوئي به خالي ناهي ويو۔ اهو ڪيئن؟ رباعي ٿو پڙهان۔ بيعت جي اثر يهي ٿا تقاضا يزيد ڪا، يزيد اهو ئي پيو چاهي، يا حسين بيعت ڪر يا سر the. بيعت جي اثر يهي ٿا تقاضا يزيد ڪا، مايوس تو ڪوئي ڀي سوالي نهين گيا، مايوس تو ڪوئي ڀي سوالي نهين گيا، بيعت نه ڪي حسين ني سر the ديا اسي، اس در سي تو يزيد ڀي خالي نهين گيا۔ مل ڪي نعره حيدري۔ بسم الله۔ راضي ويٺا آهيو؟ پڙهان قصيدو، اڳيان پويان سڀئي راضي ويٺا آهيو؟ مولا سڀني کي سلامت رکي۔ يڪو ذڪر ٻڌو اٿو، مولا توهان کي ان جو اجر ڏي۔ مان سيدان مان دعا ڏيڻ لاء آيو۔ بسم الله۔ اسان دعا گهرندا آهيون مولا جو ظهور ٿئي، مولا امام زمانه جو ظهور ٿئي۔ جڏهن مولا ايندو ته ٿيندو ڇا؟ توجه نياز حسين۔ قصيدو ٿو ٻڌايان، اهل علم حضرات موجود ويٺا آهيو۔ مولا جو ايندو ڇا ٿيندو؟ ڪعبي وچ ماتم ٿيسي، ٻار ۾ لال نهاوڻ ڏي۔ ائين نه ملي ڪري نعره حيدري۔ ڪعبي وچ ماتم ٿيسي، ٻار ۾ لال نهاوڻ ڏي۔ آهي نه توجه؟ ها، مولا جڏهن ايندو، ڪعبي وچ ماتم ٿيسي، ٻار ۾ لال نهاوڻ ڏي۔ اي هٿ سلامت رهون جهڙي اي ذڪر وچ اٺدي هن، امام زمانه the قدمان تي آون، ڪنهن ذليل بندي تي محتاج نه هوون۔ ڪعبي وچ ماتم هوسي، ٻارهوين لال نون آوڻ ڏي۔ امام جو آسي وت هوسي ڪيا۔ مولا دي منڻ والي ويٺي هو، توجه نياز حسين۔ ڪيا ڏي منڪر هڪ وي نه بچسي، پردا غيب هٽاوڻ ڏي۔ بسم الله۔ دعا پئي منگدين، يا الله ساڏي ٻارهوين هادي دا ظهور ہووي۔ مولا جي آوڻ دی دعا پئي منگدين، کیوں پئي منگدين؟ آؤ میں مومناں نوں ڈساواں، مولا دے آوݨ دی دعا کیوں پئے منگدين۔ فدق تے روز مناظر ہوندن، ہر جائی او شور، مہدی ٹھوکر نال اٹھیسی، جو وی سائن دا چور۔ واہ واہ، واہ واہ۔ یہ ہتھ سلامت رہون، امام زمانہ دے قدماں تے آون۔ بسم اللہ۔ دعا پئے منگدے ہیں، فدق تے روز توجہ نال حسین۔ کیا؟ ڪڏهن غاصب مڪ ويسن، ٻارهوان منبر تي ٻانهن ڏي. جهڙي ماتم تي اعتراض ڪريندي ان، خون دا ماتم نه ڪرو، حسين دا ماتم نه ڪرو. مولا انهن نو رستو نابود ڪري. مولا انهن نو برباد ڪري. مولا جو آسين، مولا جو آسين وت هوسين ڪيا. روز تي جهڳڙي مڪ ويسن حق سچ the حڪومت هوسين. ماتم تي انڪارين the نه ڪوئي ضمانت هوسين. واه واه بسم الله بسم الله بسم الله روز the جهڳڙي توجه نياز حسين ڪڏا حق سچ جي حڪومت هوندي توجه هوسين حيدر the تلوار ذرا حسن دي لال نو چاوڻ ڏي. واه واه بسم الله هلي ٿو هي سڄو جهان حسين جي صدقي ۾. هن مهل تائين جن ناهي ڳالهايو انهن جي لاء هڪ سنڌي جو قصيدو ٿو پڙهان. هلي ٿو هي سڄو جهان حسين جي صدقي ۾، ملي ٿو اسان کي بخشش جو سامان حسين جي صدقي ۾. واه واه ملي ٿو اسان کي بخشش جو سامان حسين جي صدقي ۾، بچائي ڪلمو ناني جو باقي رکيس دين، اڄ اسان آهيون مسلمان ته حسين جي صدقي ۾. بسم الله زوارن جي تياري آ اربعين ته اسان نٿا ڪري سگهون ڪربلا اسان جو ايمان آ عقيدو آ ته اسان جو جسم هتي آ اسان جو روح ڪربلا. ها اسان جي تياري آ ڪوڏ جي ڪون جاگيري علي اڪبر تائين پنڌ وينداسين. 19 صفر چهلم مولا جو اسان هتي ڪنداسين ذهن ۾ اها شيء هوندي اسان ڪربلا ٿا وڃون. هاء هاء نجف کان پيدل ڪربلا تائين ٿا وڃون. توجه نياز حسين اچو ته مان هڪ قصيدو توهان کي ٻڌايان جيڪو اسان قصيدو اتي پڙهندا وينداسين. ڪهڙو قصيدو؟ اچو ڪربلا هلون، اچو ڪربلا هلون. ها جيڪي هٿو ٿيا آهن امام زمانه جي قدمن تي اچن. زنده باد مولا سلامت رکي توهان کي. مان هڪ صدا هر جاء تي بلند ڪرائي آ، ڪراچي کان وٺي پنجاب تائين جٿي جٿي مان پڙهيو آ، اتي مان هڪ صدا بلند ڪرائي آ، مان پهريون به چيو آ، اسان جو جسم هتي آ، اسان جو روح ڪربلا آهي. توهان سڀني کي بلند آواز سان هتي اها صدا بلند ڪرڻي آ، جيئن اسان جو آواز ڪربلا مولا حسين جي روضي تائين وڃي. سڀئي هٿ بلند ڪيو، بلند آواز سان جيئن ڪربلا ۾ صدا ايندي آ، لبيڪ يا حسين! لبيڪ يا حسين! لبيڪ يا حسين! لبيڪ يا حسين! نعره حيدري! اچو ڪربلا هلون! اچو ڪربلا هلون! توجه ياد حسين! توجه! ڇا؟ بلا هلون شبير گهرايو آهي. واه واه توجه نياز حسين توجه. ڇا جنت ٿو ورهائڻ چاهي. ها هتي رهڻو ڪنهن کي ناهي اچو ڪربلا هلون. واه واه تمام سهڻو تعاون ڪيو آ مولا توهان کي سلامت رکي. بسم الله ڪربلا جو وينداسي اتي اسان ڪنداسي ڇا وڃي ٻڌايان ٿو مصري جي رنگ ۾ اسان ڪربلا جو وينداسي اسان مولا حسين جا سڀئي سپاهي ويٺا آهيون هتي ها توجه مصرو بهترين ٿو پڙهان بسم الله شبير جا سارا سپاهي شبير جا سارا سپاهي اتي ڏيندا هلي گواهي ڪهڙي گواهي ڪهڙي گواهي توجه نياز حسين ڪهڙي گواهي ٿي يزيد جي وئي تباهي اچو ڪربلا. واه واه مولا سلامت رکي توهان کي هٿ سلامت رهن امام زمانه جي قدمن تي اچن. بسم الله دل ٿي چئي بس آخري قصيدو هڪ مصرعو ٻڌائي ۽ دعا ڏيان توهان کي. سڀئي گڏجي صلوات پڙهو حسين جي پاڪ. وري پڙهان؟ اڇا وري پڙهان مصرعو سڀئي راضي ويٺا آهيو. ملي ڪري نعره حيدري حيدري. بسم الله بسم الله شبير جا سارا سپاهي شبير جا سارا سپاهي اتي ڏيندا هلي گواهي اتي ڏيندا هلي گواهي ٿي يزيد جي وئي تباهي اچو ڪربلا هلو اچو ڪربلا هلو. جيو بسم الله بس آخري قصيده تي دعا مولا تهاڏي محنت اپني پاڪ دربار وچ قبول فرما ساري مل کے صلوات پڙهو حسين دی پاڪ اسان جو عشق عزاداري آ. آهي نه عزاداري اسان جو عشق. گواهي جو سڀئي گڏجي. اسان جو عشق عزاداري آ. اسان جو عشق عزاداري آ. توجه نياز حسين. اسان جو عشق عزاداري آ. يا اسان جو عشق ڇو يا حسيني ماء جا حسيني پٽ او. بسم الله حسيني ماء جا حسيني پٽ آئون اسان جو عشق عزاداري آ جڏهن اسان ماتم ڪندا آئون ماتم اسان ڪندا آئون تڪليف انهن کي ٿيندي آ اچو ته ملجي انهن کي جواب ٿا ڏيون ڪهڙو اسان جو سينو اسان جو هٿ آ اوهان کي تڪليف ڇو ٿئي ٿي. بسم الله اچھا سڀئي راضي ويٺا آهيو وري پڙهان بسم الله بسم الله اسان جو سينو جو هٿ آ اوهان کي تڪليف ڇو ٿئي ٿي اسان جو خون ۽ پٺي اسان جي جيڪي زنجير جو ماتم ڪندا آهو ها جيئو بسم الله بسم الله توجه. اسان جي اسان جي زندگي ماتم داري آ. مين پيادا هٿ ڪلام ٿي گئي جڏان خالي ري هو ٽٽ ماڻ گيا شرفا دا رک سر گهوڙي the گردن تي اريا غازي ول ول جنان روئڻ نال سر جهڪا ڪي ٻئي وڃو متان ڪنهن جي پاسي نالو شام دا مهاري آيا ٻيٺا هوي هاء سجاد رک سر گهوڙي the گردن تي اريا غازي ول ول ڪهڙي ڳل آ ڏي عباس ڪيا ڏي عباس او مين تون پاسي جهلوئي جي پاسي هووي ڍير هجوم صفا دا ميڪون لهندا ڏيک ڪي گهوڙي تون نه مر وڃي پيوس سهرا هاء عباس هاء عباس غازي آدي گهوڙا ميڪون پاسي گهل جهلي آ جٿان ميڪون اپڻا سردار حسين لهندا نه ڏيکي آ غازي دي گهوڙي ني طرز بدلي اي رخ تبديل ڪيتا اي حسين ني اهو منظر ڏٺا اي حسين بهندا بهندا زمين تي ٻهي گي اي حسين ڏونهان ٻانهان کول ڪي آدا اي مين تون دور نه هوئيان نهين ٽر سگهدا او جهڪ ڪمر غريب the گئي هي مين جيندا نهين ميڏا چنوي رهو ميڏي لاش سڏيندي سڏيندي پئي هاء ابا هاء ابا بسم الله وڏي آس ئي سيڻ سڪينه ڪون چچا عباس پاڻي ٿينداسين. جيڪي روئڻ لاء آيا هو. بسم الله مان هڪ ويڻ ٿو پڙهان. وڏي آس هئي سائڻ سڪينه کي چچو عباس پاڻي ڀري ايندو. علم خالي آيو آ، مشڪ خالي آئي آ. اهو منظر معصوم سڪينه ڏٺو آ. بي بي جيڪو ويڻ ڪيو آ، مان ويڻ ٿو پڙهان. روئندين پنهنجي اکين سان دعائون به پنهنجي ذهن ۾ رکو. مولا حسين توهان جو روئڻ پنهنجي پاڪ دربار ۾ قبول فرمائي. بي بي ٿي چئي، علمدار چاچا علم خالق آيو. هاء سڪينه، هاء سڪينه، سيني تي هٿ ڏجو، هاء سڪينه، هاء حسين. او تنهنجي مشڪ جي سهاري چشم اصغر جڳايو علمدار چاچا هاء حسين هاء حسين اوکو ويڻ ساڻ سڪينه جو اوکو ويڻ بي بي چاچي جي مشڪ واري پاسي ڏسي جيڪا ڳالهه ڪئي آ سائڻ سڪينه.